Hat û çû mewsimê me du heyve, mewsimê me du. Diçîne şolê har nahêlin. Diçîne dawama hemî wasteyî ye. Diçîne minazima heta şeş heyva min minazimek dan minazime rawestandin. Minazime ji dan ev şerîka. Em nuza çi bigeyn û çi negeyn. Em çûne berekê muhafizeyê çi dişte me pê tu taqinin her nejdar ve pê me taqinin خود کریمه ام نورا کمرم. نه گله فلاح فلاحت کتگیری خود گله فلاحت کتگیری چه خود قبیل که چه خود قبیل که ها فلاحت کتگیری والله ام ام تشی ولا فروشی پد ام چه فقیر خرد این دارن. اگه بیده دست سر کری جیم همی پیک و ام پیجی شش هفته نفری هکر خلق دو که قبیل که ام وگنی نرد و رابی ما طلب حق خود گیری ام وگنی نرد خلق دو که رابی ما طلب حق خود گیری اگر بهن ما دست سر کری قبیل کن صحت و خوش بی. هفت هیوا راتب نداین ام دو هیوا سالتين بس دو هیوا تحملين کن اوا خودی راتب بابا می شهیدا هیچ تا سالادی هیوا هشت. خودش تا هیوا هشت. هر یک میلیون خسارات بس خود گلنا خود اول صفرت محافظینی و کفشی. اره والله. ایکش ایک خرابتره. اول شیدی خرابتره. ایدی شیدی خرابتره.